дуруд ба шумо ҳаводорони телевизиони сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ. барномаи навбатии лаззати табиат аст. манзуратон тамошобинони азиз, воқеан дар табиати зебои диёр истироҳат ва пухтупаз намудану истеъмоли дилхоҳ таом ба кас лаззати фаромӯшношуданӣ мебахшад. нашри навбатии барнома дар боғи анори шаҳри Норак сурат мегирад ва дар он ҳунармандони қасри фарҳанги шаҳри Норак Иброҳим Баротов, Искандар Латифов, Абдураҳим Юсупов ва Абдулвоҳид Амиров иштирок менамоянд. лаззати табиатро бо телевизиони сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ эҳсос намоед. ана бачаҳо, инҷа анорбоғи шаҳри Норакай. масъулат шазен чархи калонай. тамоми сайёҳа ҳаминҷа омада доим дам мегиранд. ина кӯҳи Нор, кӯҳи баланд, ина поёни мода баҳри кабуд. баҳри кабуди калона аз баҳри болоай. ин баҳри кабуди хурд. ба кадомане баҳри кабуди боло аз геси Норак. баҳри хурди кабуд ин геси Бойғозия. ана мо ҳаминҷа рафта як камтарак суҳбат мекунем. абдураҳимҷон, абдулвоҳидҷон, шумо бигирен чӣ маҳсулоте ки барои худи хӯрок аст, инҷа бирорем, аз паси пухтупаз шавем. Марамад. хуб, шумо чӣ таом тайёр кардед? Карчика кабоб мекунем. беҳтарин. Искандар, як суруд замзама кунед охи. Як суруд замзама кунед. Як рубоӣ. ҳар кас ки сафар кунад ҷаҳон дида шавад. ҳар кас ки сафар кунад ҷаҳон дида шавад. хоки қадамаш сарма баҳар дида шавад. азоб ки погидатареҳ нест чизе хоки қадамаш сарма баҳар дида шаваде
خاک قدمش سرما بردیده شود امروز در این بزم همه یک جاییم از صحبتیم دیگر دم آسایم یه جمع آمدین بزم غنیمت شمرم یه تا باز کی داند که کجا جمع آیم تا باز کی داند که کجا جمع آیم ادبیات ما بسیار ادبیاتی تاریخی مدنیتی بلند داره خلق تاجیک فارس یکی از اون شخصیت هایی که مفیلارا بودن عبید زاکانی عبدالرحمن مشقی خانه عبید زاکانی اگه همسایش میره اگه برادر یک کار غلطه فلان دیگه برم همه اسب برای من نمیتونی که امروز من برم کی پای پیاده نمیتونم گفته برادر همسایه جان من یگون اسب ندارم آخه چه که شب روز شما آب میتین جو گنده میتین اسب نداری آخه من گفته نمیگم که اسب ندارم من اسب دارم اسبم رنگش سیاهه قبول محصول خیال کنه؟ البته همش ما خدمت میکنم ما یک نوازش کنیم که ما با پختن طعام شروع کنیم برادر باید آورده‌ام دادم حیاتی جاودانی را چه درمانش نمی باید در روز امر فانی را کی وقتی پیری می آید مکن دامن پیشانی را اجاهی به وفا دیدم همین دنیای فانی را اوج جوانی گر شود پیدا بگیر تاج بر سر کنم برایش خانه انداز و لباس از سیم از زر کن اگر سنگی قناعتت گرفته بسته در بر کن دیگر بندی کبا مکشو گریبانی جوانی روی کسی که پیر شد یاران تمام نام کم گردد چه دندان از دهان افتد دهانش غار می گردد
زن فرزند علی بیت از او بیزار میگردد با وقتی پیری یاد آور دم دوران جوانی را آوش جوانی خوشتر از برگی گر سرو سمن باشد مثال توتی همراهی بلبل در چمن باشد کی به اثری برخم بخورا و خوجن باشد دیگر گویم حکایت به تر از لالی یمن باشد شوم قربا لبی شیری نخندانی جوانی را شوم قربا لبی شیری نخندانی جوانی یک دل میگه برو برو یک دلم میگه نرو نرو طاقت ندارم دلم بی تو چگونم پیش عشقی زیبا زیبا سیر تو شدی دنیا دنیا با یادی تویم هر جا بمیرم احوال زاری دلم را نداری با تو چی کنم که برا شنایی به تو نخواهم نبینی نسوزی در شو می تو را سلطان طلبم تو هستی در حوزه های دلم را شکستی پیمان یاری تو بر من وابستی چشمی تیزارم برگی گل خوابه سازم نامه شیرین بپردازم می نویسم ای عشقت بازم ای نو گل من بعد از سلام ای دل دارم اول خیلی دوستت می دارم دویم بینمت خواب دارم
دلم را شکستی پیمان یاری تو بر من ببستی چشم انتظارم سلطان طلبم تو هستی دروازه های دلم را شکستی پیمان یاری تو بر من ببستی چشم انتظارم ما برام یک دیگ مبینم لحظات طبیعت را با تلویزیون سیاحی و هنرهای مردمی احساس نمود.